Bonjour à toutes et à tous chez Cuisine Malais. Aujourd'hui mes amis, on va préparer des madeleines aux noix de coco. Les ingrédients pour la recette, il me faut un bol de noix de coco, 2 bols de farine, 250 g de beurre, les œufs j'ai pris 4 et un bol de sucre. C'est-à-dire sur 2 bols de farine, on met un bol de noix de coco et un bol de sucre. Et après, on peut, c'est-à-dire moi j'ai utilisé les mesures comme ça, c'est plus facile pour tout le monde. Lorsqu'on prend 2 bols de farine, on prend un bol de noix de coco et un bol de sucre, c'est tout. Et 250 grammes de beurre, de la vanille et chocolat vermicelle. La vanille, on peut utiliser en poudre et un sachet de la levure. Tout ce qu'il faut pour préparer des madeleines. مرحبا بكم اصحابي وحبيبي في كوجينة مالية. اليوم باش نحضروا مدلين بالنوا دو كوكو. شنو يلزمنا الروسيت؟ يلزمنا صحفة نتاع نوا دو كوكو، صحفتين نتاع فرينة، 250 غرام زبدة، صحفة نتاع سكر، واذا كان تحبوا السكر ما تحطوش اكثر تنجموا ما تحطوش، يعني اذا كان تحبوا المدلين يعني مش حلو تنجموا تحطوا اقل. 4 كعبات عظم، ساشي نتاع لا لوفيور، الفاني خديت ليكيد انا، تنجموا تاخذوا بودر وفيرميسيل نتاع شوكولا يعني تزينوا به ولا اكثر ولا اقل. هذا ما يلزمنا باش نحضروا مدلين فطور صباح ولا الكوتي للصغيرات العشيه. تبعوني تشوفوا روسيت سهله برشا وما تطلبش برشا وقت. La première chose mes amis, je prends les œufs, beurre, sucre et on va le mélanger ensemble et après on va voir la suite. ناخذ الزبده والعظم والسكر ونخلطوهم بالروبو نتاعنا اذا كان عندنا ولا بيدينا، ومن بعد نعملوا الفرينه نتاعنا. نحضر الروبو نتاعي، نحط السكر، نحط الزبده نتاعي، نحط العظم زاد كيف نحط السكر اذا كان تحبوا تحطوا اقل تنجموا تحطوا. si vous voulez mettre moins de sucre vous mettez. une fois الخليط نتاعنا صايي، نحط الفرينه شويه بشويه ونبدا نمشي الروبو نتاعي. نحط البول الاولاني ومن بعد نحط البول الثاني. Une fois que c'est bien mélangé, je mets le bol de farine en premier, après je le fais travailler mon robot et après j'ajoute le deuxième bol. بعد ما تخلط البول الاولاني زدت البول الثاني نتاع الفرينه وزدت الفاني ليكيد. فوالا حطيت الفاني ليكيد كما تشوفوا. j'ai mis la vanille. Après j'ajoute la levure، نحط الخميره نتاعي توا وباش نخلط بالكدا توا عاد. وانا اخترت الفاني ليكيد خاطر ليكيد هي باش نخلط بها، خاطر ما حطيتش ياسر عظم نحط ليكيد فاني، هذيك هي لا ريزون اوسي. Voilà, une fois c'est bien mélangé, maintenant je lève mon bol. Voilà notre mélange. Si vous voyez votre mélange qui n'est pas vraiment liquide, parce que vous mélangez la farine, le sucre, les œufs, et elle n'est pas liquide un petit peu, vous ajoutez un petit peu de crème fraîche ou un œuf, pour que vous arriviez à faire une crème comme ça. Après, maintenant, on va ajouter noix de coco. إذا كنت تشوفوا الخليط نتاعكم ماهوش ليكيد وجاكم يابس، خاطر سا ديبون العظم زي فوا ناخذوا العظم تبدا ماهيش كبيره والخليط ما يجيكم يابس، تزيدوا شويه كريم فريش ولا تزيدوا كعيب عظم، ما تخافوش معناها كي تشوفوها زيدوا شويه كريم فريش ولا ان بو دو سيترون ولا حاجه ليكيد. يعني خلطوا الخليط نتاعكم كما تشوفوا بكدا. je mets mon noix de coco et je mets doucement. نحط بشويه نوع دو كوكو نتاعي ونخلطو بشويه بشويه. ولا سا ديبون الفرينه، ساعات الفرينه تسحق اكثر عظم ولا تسحق، يعني يلزمنا نكونوا ما نرموش العجينه بتاعتنا ولا ما نجحناش، لا نزيدوا حاجه ليكيد باش نخلطوا بها، تخافوش معناها.
نخلط بكدا هكايا شوف شويه، ونحضر توا البلاطو نتاعي ونشعل الفور نتاعي على 180، نحطوه على 180 درجه لطون كان عبيت البلاطو نتاعي. نحضروا اذا كان عندكم بوش حضروها باش تكون اسهل، ولا تعبوا بالمغرفه، اما اسهل لكم بالبوش فيسع تكملوا. حضرت البلاطو نتاعي، ناخذ الكويسات هذوما صغير هذم باش ما نمسخش نروح وقت كبير. اذا كان ما عندكمش تحطوا تو ديريكت في البلاطو نتاعكم. كيما شفتوا عبينا الكويسات نتاعنا ونبدو نعبوا شوي بشويه. ناخذ توا الفيرميسيل دو شوكولا. جو برون فيرميسيل دو شوكولا، je mets un petit peu. Vous pouvez mettre autre chose si vous souhaitez. une fois البلاطو نتاعي حضر نحطه في الفرن على 180 درجه مده 15 دقيقه هكاك، 10 دقائق 15 دقيقه. Voilà, je le mets au four pendant 10 minutes, 15 minutes. Il faut servir votre four. كيما تشوفوا المدلين نتاعنا حضر سيتو بخير. مدلين تحفون ياسر، يصلح للجوتي خاصه للصغار والفطور الصباح. سخونة شوية المدلين. كي تشوفوا محلاها الوردة. إذا كان عندكم بلاطوات فيها ديسان باهي برشا، إذا كان تزينوا للصغيرات. Voilà mes amis, comme vous voyez notre madeleine de noix de coco, elle est prête, elle est magnifique. C'est très très bien pour le goûter, pour les enfants, pour le petit déjeuner. C'est une recette très très facile à préparer. Et je répète encore, lorsque vous mélangez tout le mélange, comme vous savez, des fois il y a les œufs, il y a une qui est plus grande que l'autre, et on voit que c'est pas liquide. Il faut ajouter un peu de liquide, quelque chose de liquide, crème fraîche, neuf, jus d'orange, n'importe qu'est-ce que vous voulez ajouter. Et c'est une recette très très facile. Les mesures c'est facile, j'ai pas pesé, j'ai mis des bols comme ça, c'est n'importe qui il peut préparer cette recette. J'espère que vous avez aimé ma recette, j'espère que vous allez essayer chez vous. N'hésitez pas à vous abonner à Cuisine Malé. Merci beaucoup et à bientôt. كما تشوفوا صحابي وحبيبي المادلين نتاعنا حضر روسيت تحفون الاخر، وخاصه اذا كنت تزينوها، اذا كان عندكم ديمول معناها فيها الزينه يتو صغيرات يحبوا الحاجات هذوما، تحبوا تخلطوا بالشوكولا. انا حبيت دوري بالطريقه هذه خاطر ما حبيتوش اسهر، زدت شويه حطيت دوز نتاع السكر اكثر، يعني بول. تنجموا اذا كان تحبوه اصفر شويه تحطوه، او مستبيض شويه تحطوا نص صحفه نتاع سكر. روسيت تصلح للصباح، تصلح للعشيه، تصلح كي تمشيو البحر تهزوها معاكم. تحفونه ياسر روسيت، تهزها صغيرات الجوتي في المكتب، وسهله برشا وما تطلبش برشا مكونات. وكما قلت لكم قبيله، اذا كان شفتوا العجينه بتاعتكم يابسه شويه خاطر ساعات العظم ولا الفرينه ما نجموش نعدلوا عليهم، زيدوا حاجه ليكيد، يعني تزيدوا شويه حليب، تزيدوا كريم فريش، تزيدوا جو دورانج. وراهي روسيت سهله برشا وتحفونه، وتنجموا تخلوها حتى مده 8 9 ايام 10 ايام محطوطه في بواط، وتنجموا تفطروا بها الصباح وتصلح لكم لاولادكم خير من تبقوا تشتروا. ان شاء الله عجبتكم الروسيت، وان شاء الله تجربوها في دياركم. ما تنسيوش تمشيو لباج كويزين ماليه وتحطوا جيم اذا كان عجبتكم لي روسيت ولي زيدين تاعي. تبقاو على خير، وان شاء الله نتقابلوا في روسيتنا احسن.